السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں، اڄ تہاݙی خدمت اچ سئیں شاکر شجاع آبادی صاحب دا ہک ݙوہڑا گھن کے حاضر تھئے ہیں، سݨسو۔ دوستیں نال وی ضرور شیئر کریسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ ہے، کوئی ٻئی سنگتی آ ڳالھ چلا، میݙے دلبر دی کوئی ڳالھ نہ پچھ۔ کوئی ٻئی سنگتی آ ڳالھ چلا، میݙے دلبر دی کوئی ڳالھ نہ پچھ۔ نہ کہیں دے ڄائے دے نال تھیوے، جیڑھی کر ڳئے میݙے نال نہ پچھ۔ میݙی پھل جہیں نازک دلڑی کوں، جیویں چن کیتے پامال نہ پچھ۔ کوئی اپݨا حال احوال سݨا، میں شاکر دا کوئی حال نہ پچھ۔ کوئی اپݨا حال حوال سݨا، میں شاکر دا کوئی حال نہ پچھ۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی۔ دعائیں اچ یاد رکھیسو، اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔